أملاح بزح ساعن ببزح منقدن قدم نبوتاتنا ودبيات كيرو تزارو أبزن دحروت معالفتات قنا بتوراس كله زقبرو ون علم زفتر ودو غيرو تزاربنا ناي علوتو أمناي لاتين قداسي زنبب نبابات قال أملاخ قداماي نباب قد عبراويان معراف حدي قفض عسر تو كلتك سعفضي عسر تو أربعتي معراف كلتي فقدي أربعتي نسخا كم علبا كتقل لوميخا نساتم ون كلووطيوم نسخا جن كم قدم كايخا عمتات كاون أيك ودانيين يبل أملاك ملاختي نسأل أختها مرقز إقرخا كساع زقبرم عبيماني تقمت زبولو حدقوا يلبون أمبار كلاتهم ملاختي نتم كدحنو زلوهم كحقزو زلاقو عباقلقلو تقزابيهر زلو منافستيوم أملاكا بتمرتن بزدن نقراتن ببينو زخوني تأمراتن بتخم فقادو زعدلو منفس قدسن غيرو الرقاقيس النايو كالاي نباب كاب مزمور داويت مزمور تشعتي كاب فقدي حديك سافقدي عسرتو سلسته وأغزابيهر بملؤ لبي كمسكنكاي كل زقبر كايو تأمرات ون كنقريه باخا باه كبلنن كحقوسنيه قلعل نسمكا كزمريه نسخا مستقلسكا صلاتي يهدمو ودي قمدما يموتو صادق فرادو خينكا عبزفان تقمتكا نجريكا بحقي فرد كالي نهزاب جناح كايوم حطان أطفا كايوم سمام كأنزل علم دمسس كايو صلاتي نحوارو طفو كتمتاتهم عنوا نزل علم كا ترسعن ترفع እግዚአብሔር ግና ንዘለዓለም ነጊሱ ይነብር ዝፋኑ ንፍርዲ ኣዳልኦ ንሱ ንዓለም ብሓቂ ይፈርዳ ንህዝብታት እውን ብቕንዕና ይዳንዮም እግዚአብሔር ንጥዑዓት ዕቁባ ብግዜ ጸበባ እምባ እዩ ወእግዚአብሔር እቶም ንስምካ ዝፈልጡ ኣባኻ ይዕቆቡ እዮም ንስኻ ኸኣ ነቶም ዝደልዩኻን ኣይተሓድጎምን ኢኻ ነታ ኣብ ጽዮን ዝነግስ እግዚአብሔር ዘምሩሉ ኣብ ማእከል ኣሕዛብ ግብርታቱ ንገሩ እቲ ፈዳይ ሕነ ዝኾነ እግዚአብሔር ንጥቑዓት ይዝክሮም እዩ ንዓብያቶም ኣይርስዕን እዩ ነቶም ዝበደሉ ድማ ይቐጽዕ ነቲ ብጸላእተይ ዝረኽቦ ዘለኹ መከራ ረኣዮ ኣታኻብ ኣፍ ሞት እተውፅኣኒ ደንግጸለይ ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 17 ካብ ፍቕዲ 14 ክሳዕ ፍቕዲ 21 ናብቲ ህዝቢ ምስ በጽሑ ሓደ ሰብኣይ ናብኡ ቀሪቡ ከምዚ እናበለ ሰገደሉ ጐይታይ ንወደይ መሓረለይ በብወርሒ ዘወድቕ ሕማም ይለዓሎ ኣዝዩ ይሳቐ ብዙሕ ግዜ ኣብ ሓዊ ብዙሕ ግዜ እውን ኣብ ማይ ይወድቕ እሞ ናብ ደቀ መዛሙርትኻ ኣምጽእዮስ ምሕዋዩ ሰኣኑ ኢየሱስ ግና መሊሱ ኣንታ ዘይኣማኒ ቄናን ወለዶ ክሳብ መዓስ እሞ ምሳኻትኩም ክነብር እየ ክሳብ መዓስከ ክዕገሰኩም እየ ናብዚ ናባይ ኣምጽእዎ በሎም ሽዑ ኢየሱስ ጎንሖ እቲ ጋኒን ከኣ ካብኡ ወፀ እቲ ቆልዓ ድማ በታ ሰዓት እቲኣ ሓወየ ድሕርዚ ደቀ መዛሙርቱ ብሕት ኢሎም ናብ ኢየሱስ ቀሪቦም ስለምንታይ ደኣ ንሕና ምውፀው ሰኣና በልዎ ኢየሱስ ከዓ ብጉድለት እምነትኩም እዩ ብሓቂ እብለኩም ኣለኹ ክንዲ ፍረ ኣድሪ ተኣክል እምነት እንተ ኣላትኩም ነዚ እምባዚ ካብዚ ናብቲ ገዓዝ እንተበልኩምዎ ይግዕዝ ዘይከኣለኩም ነገር የልቦን እዚ ከምዚ ዝኣመሰለ ዓይነት ግና ብጸሎትን ብጾምን እንተዘይኮይኑ ኣይወፅእን እዩ በሎም እዚ ቃል እግዚአብሔር አምላክ ነው ቃል እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን
Yeah.